بلوترام جن پنجي سدي عمر سعودي مدني انہیں کے اساں ہن پروگرام میں پنجي عزيزن جي پروگرام میں اساں کي بھليڪار چون ٿا حاجي عبد العزيز گدارو صاحب ۽ پي آءِ دھني بسٽ گدارو صاحب انن جي فرمائش تي مان پنجي ڀا شهيد گلشن تي ان جو ڪلام پيش ڪيان ٿو ۽ علي حسن گدارو موجو با علي گل گدارو اي ملك شكيل احسن ان جي فرمائش خاص ان كلام لي پهريا ڪهڙيو پيري هيو گاليو تو جو يار اوهي سب دل بسري بيي چا بيي دچي تو جو گالو سجن او مکھے یاد آهن ري ¡Gracias!